اے من ترا نگوشاں دو لوڈ کنائیں۔ یک لوڈ آورتی کہ شاید لوڈ پدا کاراں۔ تو بے کار سرا نہ نندے، من ترا پانا کتا، اے کارا بچار گو۔ تو یا لوڈ مشت دو لوڈ بیار شی، یا لوڈ آورتا تو منا حال نہ داتا۔ ما ترا حال دیں، پدا من بیال بیتا، بلے کاری یا لوڈ باندا کاری تے۔ آئی شر نہیں، تو چوکاں، تو برو ٹرمینل آ، اے سندے کہ گونکتا کراچی آ، دلاور نام سرائیں۔ بگو دلاور ہمیں سند ترا داتا، ہمیں سند آ بدے۔ او آزاد دشتا برو۔ دیر مکن پدا بیا ہمیں کارا بچار گو، تو ہچ غیر ذمہ داری مرچا کنگے۔ سلام علیک۔ سلام، چے حال ہے؟ چے حال ہے؟ ٹیٹے، برابر ہے؟ برابر ہے۔ کٹے حال کنے؟ دیکھے تو ٹیٹے؟ شکر الحمدللہ۔ اچھا، دوشی نوکری انٹرویو بیگا کجام جاگہ آ؟ اچھا، من نزانا۔ شما کجا چہ پیدا کدان چے؟ ما ادے نہ چونے یا زانے، ما پشکانے گئے۔ ہاں، گڑا برنے لوگا، نے لوگا ہوٹل یا؟ بابا ملک بلوچی لوگ شاشاں۔ بچار تو تکلیف مکاں۔ تو تکلیف مکاں مشاں۔ من چا تقریباً براتا ودا سجو انتظام بروبر کتگا۔ ورگیں، چرگیں، بیٹکیں، چیا مفت شما باندا مارا کاری کپی شما نیمگا برنے۔ شر تو کہ گوشگا گڑا ناراض نہ کنے۔ نہ، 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 برنے، برنے۔ مفت براتا بیٹکیں، ہاں۔ صوفہ سیٹ، سامان۔ درست بروبر کتگا۔ برابر ہے، ہاں۔ شر، شر، بریں، بریں۔ ادا اڑے مزدوراں بچا 1000 کلداری من گے، اے کنڈے بچا ویری کنڈ نہ کتا شتا، اے کجا شتا؟ اے درو ہمشی غیر ذمہ داری چی ہر ٹائم پانک کنے کار سر تچی۔ چون ہے؟ چون ہے ڈاڈے ویسے؟ ہاں، سند آؤ۔ سند آؤ، آؤ۔ ہاں، گڑا تو گلے مرچی۔ ما گلا دو مہمان منا گون ہے، ادا ٹرانسپورٹ دیتے کن کلان چے گام۔ اے تر کلام بجن گو آپ ٹاپ جنے آپ ٹاپ پر تارے تر مہمان چکارے تو سند بیاورتے۔ اے ما آورتا، اے پجاروک نیا، گوشی ما ہوٹل آ رو، مگو ہوٹل آ چیا رو، مارا بیٹکیں لالا منی لوگاں، زور ما کشاں کتا آورتاں گو، بلے زانے چونے، زیادہ نہ نے 10 روچ بعد رونت۔ اے تر کلام بجن تو انو معلوم ہے 4 کیلو آرتے، 20 کیلو آرت نہ با 1800 یکی 4800 کلدار ہے گی۔ مہنگائی اور آیا نہ آورتا۔ آ نیاورتے ترا کہا گوشتے کشاں کن بیا تو بے شری کار ترا گون نہیں کلام بجن برو۔ تو چون ہے کنا؟ تو شرافت سرا برو، اے مہمانا بگوش، منی برات ادا نہیں، لوگ بنداں، و ادا مردم بگو لوگا کس نہیں، منی برات ادا نہیں۔ ما کجا شرما رواں پدا آیاں گلینا آورتگاں، آیاں دیما ما شوبانزی بھی کتا کمو۔ ترا کلام گو شوبانزی آ دیگه سنگا گندے من سر توکا جانا، جلدی برو۔ کلام شیا بجن ذمہ داری شیا داتا شتا چار دو دانا مہمان بارے چونے مہمان 10 10 روچا ہمدا آیاں۔ اے مارا یا روچے اٹیکے دا، منا ایشی پریشان کتگ، مزدور 1000 کلداری گپتا و کار پورا نہ کتا۔ اے یا دگہ مصیبتے بھی، مصیبتاں اے درو کہ کلام بجن، بلے بگوشی کہ اے برات ادا نہیں شر رہے۔ قاسم۔ ہاں، بگوش۔ بچک دیر کو۔ بچک بابا، شریں مردمی چو آپ و لاپیں۔ تو چے سمجھے زنا، بلکہ مرد تیاری کنگے، پسے بگر بدارے۔ چو تو آمبو ممبے بارے زیرگا، پیپسی ہے۔ تو کجا کہتے، کہتے دلا بدار۔ حوصلہ کن۔ آ گپ و صحیح گا۔ بلے مارا ادا بننداریں تنے لندا بوشتیں تیاری بکتے نے۔ کہتے اشتہ چابیاں نہ، چابیاں کارا نا۔ چابیاں کاری بلکہ جند ادا بچک مچکاں سمجھائیں کہ بازار راج داتگاں۔ آئے گا کہتے۔ کہتے پریشان مبی آؤ۔ لوگ ہمیشہ بیٹھ کے ضرور ماں بھی۔ براتا منا چی گو، چی بگو؟ آں، بگو میں ادا نیا۔ چیا دیر کو؟ کہتے، کہتے، آئے گا کہ، آئے پیدا کیں، پیدا کیں، پیدا کیں۔ بیا، بیا، بیا۔ براتا گو، ہاں۔ ما ادا نیا۔ برو مہمانا بگو ہمیں وڑا۔ براتا گو ما ادا نیا، مہمانا برو بگو، ہاں۔ بزاں تی برات و ہمیں دا ہیں۔ یہ صاحب وتی کو من نگوشگا آیا، آئی انچو گو۔ سر نگو سر گپے بگوشاں۔ ہاں۔ تو مستری مکان، تو چا ٹرانسپورٹ مار رک تو آؤ کہ برنے منا بیٹھک ہستیں، لوگ ہستیں، شپا ہمودا بدارے۔ اور شر شر شتگیں ہوٹلی چارتگا، ہاں۔ مہربانی تی، مہربانی، مہمان تو داشت، ہاں۔ اس کا میں ٹیم بھی زوال کو۔ شیا دیر کو کر کپتگا، باریں شیا مہمان ٹائیتا چون کتا؟ ہاں، من شتاں۔ ہاں۔ من گو، مگو براتا اشتا کہ برو بگوشے، بگو ما ادا نیاں۔ من گو یکی کندوکے گونا واپس نہ کندتی۔ تو وہ براتا گوشتا ما ادا نا۔ نیاں، ہاؤ۔ اے کلام گو ڈونگائیں سرگا بے، یا آپ ٹاپن تی سروش برتا۔ ترا تو اودا چو مگوشتے نا۔ تو من وقت گو۔ او تی سر بے با تو کدی ہوش کنے بلائیں ٹھر تو ہوش ترا عقل جن مان نی۔ شر ملے شتا۔ ہاؤ۔ ہاں برو آئی جلدی کا کھنڈ در رو برو۔ اے برات جندا وسرو من سرا زار کہ مہمان گندی کنت بھی۔ مہمان آورتا تو چڑتا وسر وش زار کہ چونا یا۔ اے چری مزدورا حراب جتا من سرا چڑتا۔ اے گوما نبی نی در روپا۔